سلام طعم هبلي زخوركم تملكتي كما يتمسيو لكع ساعات حدا خوين لو كم تلمود ما زينا حزنا متينا لنا زيناتات ندمرحكم ساخم تصنح دما نبرهان فسا فلما حصر زيناتات بيت مخري بايت وكلت حزبي مبل 24 سروع غبايو اواج غمروك نممحاش زقرب رقيق اواج مرميرو اطريقلهم اتي رقيق اواج كونتروباند نقدي نمكلخال اب زغبر صعري اب متنخار لعول قد كم زلوو اب بلان قوامي كوميتي بجتن فاينانسنتي بايتو غليصوم ኢትዮጵያ ኣብቲ ዓውዲ ምስ ዝፈረመቶም ዓለም ለኸ ስምምዓት ዝጣዓም ንክኸውን ዘኽእል እንትኸውን ኣብ ኣሰራርሓ ጉምሩክ ፍትሓውን ምርግጋጽ ምቹ ሃዋሁ ከም ዝፈጥሩን ተገሊጹ ዘሎ ብተወሳኺ እቲ ረቂቕ ኣዋጅ ኣብ ሃገርና እናዓበየ ዝኸይድ ዘሎ ኢንዱስትሪ ማኑፋክቸሪንግ ልምዓት ዝድግፍን ከምኡውን ኢንቨስትመንት ዘተባብዕን ምዃኑ ተሓቢሩ بيت مخري منسترات لومي اب زسالطو مبل 56 سروع اخيبو اب استفالي زعباتات بمزتاي وسانم حلالي فلوم اتي بيت مخري ماكرو ايكونومين معقف فيسكالن ماخلاي زبن مالتوغون كاب 2019 كساب 2023 طميتو اب زكايدو زتم زتمال ريفورم ماكرو ايكونومي دحر مكيادو ايكونومي ኢትዮጵያ ካብ ዝነበሩ ወብድሆታትና ተናገፈን መሰረታት ኢኮኖሚ እንሐየለን ምምጾ ተመልክትዩ ስለዝኾነ ቶም ዝተረኸው እንታዊ ውጽኢታት ብዝበለጸን ምሕያልን መሰረት ከንጽፍ ንምኽኣልን ዓሊሙ መበገሲ ምድላው በጀት መንግስት ፌደራል 2019 ዓመተ ምህረት ኮይኑ ንከገልግል ዝቀረበ ማዕቀፍ ብዕምቆት ብምዝታይ ኣብ ስራሕ ንክውዕል ብሙሉ ድምጺ ወሲኑሎም رقيق اواج بجت منجست فيدرال 2019 عام تمرت طميتو اب زغبرو زتدما باجت منجستي فيدرال 2019 عام تمرت مريح تلمي لمعات 10 عام زخونم تلمي لمعات انفستمنتن 2019 زي تقمطو شتاتات ماكرو ايكونومي معقف فيسكالن ماخلاي زبن مالتون 2019 كساب 2023 مسرت بمقبار مقرابو ريلوم بتوساخي اب قصالي كلو زخولو انفتاتن عماماتن محبراون ايكونومياوي ترانسفورميشن كمون بمنجستي استقمطو شتاتات نمعوات عقم فاينانس منجستن افصاصم ابيات عيو منجستن بمنصر استوهاوم لوقتون حلفنتن زدل وصاي بمغمغام تداليو مقرابو ارغاغيزيوم بمسرت زي نسروع وصيتات كابيتال وصايتات دغف منجست كللات مفصمي شتاتات زلاق لمعات نكوعلو علمو نابتي بيت مخرج زقربة 2 تريليون 339 بليون 268 مليون 126 شحن 738 برباجت بعمقة بمزتاي ناب بايت وكلت حزبكم حلالف بملو دمصي وسينوم دحري اخيبا بيت مخري منسترا صعبو زمناون قلطفن تكنولوجي تقيمم اب زتحانصو غزاوتي زرئي هنصت سايت عدت غيرنا كبلو قدماي منستر ابي احمد غليصوم ابزي بوتا سلسته معبلات اغبابات هنصت اب ربحا معالم زغلصوتم قدماي منستر 3D حتمت قدمي مدلاو قليل كبدت زلو حصين عرب هنصتن كمغون كونتينر غزاوتن مخانوم تزاريبوم حدحدوم كابزوم هنصت بروجكتات تخكلنيا تكنولوجي ابن تقملوان قلطافن صريتن زصاورو كم زخونو زرئ انتخون صريت زلوم غزاوتي اب اوارحن عمتاتن زيكونس اب معلتاتن سومناتن كنصو كم زخلو هياو مرعيا مخانوم املاخيتوم كبرات ملكتي زيناتنا حزوني قصلو ناب زرزر زينا يكحلفكم بحقي مدمار زمراح بوليسي قداي وصاي حزي ابزوا مبراق حدوش وهدت قطبا النفتر يركب بفلاي مس غوربيت حجر دوب السودان زلو تاريخاوي يركب ناب صبط متأسسار لمعات تغير لهم متأسسار منقدن قرب حيلن ون تصرحتيهم نصبصاب هيوت عببه مولو برهان غرماي كم صبك تقربيا تخاتلنا الملس
حنت هاجر قرباب تانك عبيوه بينا مع بايت خلده ويدما عبيت حنت هاجر زعكن بعوت قرباب التهاجراتيو إثيوبيا نزي حدو تقوارا يملس تبزلا بفلسفنا مدماريو إذا ون ركب مبرق أفريقيا بفلايون إثيوبيا دبوب سودانن ناب حدوش معرف السجاجر وميو وسن هاجر عسمنا مفلايت راين تخونا حبارو بلتقنا أنا مكفال تخون دما ترجمهم كم صغير مرأي خوينيو أمانكو إثيوبيا دبوب سودان زلو ركب حوارا يمزبلو محبراين وطباين متأثر كمت انخارو بزحلفه لوت نقدي We have 4 areas who are essential. أبزحز وانت متهبنا نسرح لهم 4 قندي سرحت تاتلو قدماي كاب غامبيلا فقال كساب فالوقا تزرقح هنسات من قديو خلاي كاب غامبيلا ملاكال كاب ادما بورن جوبا غيرو كساب رينك زقص المتسسال الكتريكيو سالساي مسم من قدا ير إثيوبيا بحبار زجمرنا من قدا ير دوب السودان ناي متياش سرحيو ربعي متحبار قطبايو أبا زقص الورحي أبا إثيوبيا دوب السودانن أبا زلو محبرسب نقدي عبي اكزيبيشن نقدي كندالوينا از استراتيجيكاوي متأثر بزبالت أنا متنخار زعر منجست تراهي أخولا يقولن مكتر دايركتر إنستيتيوت قد وزعي محمد رافع بارايا كمز قلزوو إثيوبيا عبدو السودان اتسالتو سرحتي مسارة المعاد نول قوي سب هفتي سف عدل إنفستمنتن عدقان يفتر كمزلو عبرهم يوم بدو السودان يالو يلمات انكسكاسوش كبيت لمات انصار يتيليكوم ሌሎች መንቀሳቀሶች ላይ አበዱ ሱዳን ዘሉ መንቀሳቀስ ልምዓት አባይቲ ቴሌኮም ሰብሃፍቲ ኢትዮጵያ መንግስት ኢትዮጵያን ዘድል ሐገዝ በመግባር ዘባዊ ምትሰሳርን ውህደትን በዘር መልክዑ እንሐገዙ የምዝርከቡ እዚ ኢትዮጵያ ነዚ ዘባ ዘለዋ እጃም ዝሕብሪው ካብዚ ብዝሓለፈ ኩላትና ከም ንፈልጦ ክልቴና ሃገራት ማለትውን ኢትዮጵያን ደቡብ ሱዳንን በመሰረተ ልምዓት ዝፈጠሮ ምትሰሳር ኣሎ نبين قام بلزاق أي كالن زبل حكم دمار زمراح دبلوماسي إثيوبيا حزي أبزوبا مبرق أفريقيا حدوش وهدت قطبا إن فترة يركب أزون بوليس وزع إثيوبيا دبلوماسي وخيدي مسوسن تسهجر تلمعات زت أساس رنخون آخي لويو የኢትዮጵያ ህልውና ናጣፈንታ የተሳሰረ ነው ከተጠቀምንበት እጅግ በጣም ተስፋ ያለው ቀጠና ነው ህልውና ኢትዮጵያን እድል ኢትዮጵያን ዘት አሳስሪው ምትከም ተኺልና በጣዕሚ ተስፋ ዘለዎ ዝባዩ ኢትዮጵያውነቱ ዞባ ሒዛ ተዓብየሉ ኩነታት ኣሎ ኣብ ኢትዮጵያ ዘሎ ርክብ ወጻኢ ኣመሰራርቱ ክሳብ ሕዚ ዝኸድናሉ መንገዲ ቀይርና ንኸይድ ጥራሕ እንተኾይና ምሁራት ጎረባብቲ ሃገራት እውን ልሂቃን ጎረባብቲ ሃገራት እውን ውፅኢት ሃገሮም ስለ ዝኾኑ ምትእምማን ዘተ ምስላት እንትኽእሉ ሓበራዊ ልምዓት ዝሳለጥ ስለዚ ተማያይትና ተረዳዲና ሓበራዊ ዝኾነ ዞባ መፍጣር ንኽእል ኢና فلسفنا مدمار بتكبار انت ترقوم قربا بالتاجرات بحبار زرهم علو حدوش معرف مبرق أفريقيا الناس حفا كمزلو زحبريو ازوق عزو دما حلمي أبيتت زوبا قهد مقبارو زي ترفيو حزون زيننا يقص لاب وشت استفرالي وشتاون قدامون صعنتوتات كوينو استسالته شوعي حفشاوي مرصا حزبي نا عرسو عصا بوليتيكا بدمصو ناي موساندليت كمزلو زرغاغصيوم مراصاي حزبي بحبار وصي دمصو بمهاب فلفل سلطان حزبي مكوانون ارغاغيصلوم نصبصاب مسكرم چرنت دهاب ياسين أب مزجب عالم تاريخ بزحات هاجرات بزحات وشت أوي قدين حيل تتوزعي كم لبوم كزورو مفقادهم هاجرهم نمفراسن زي كاتاتهم دما نسدت مقلعهم كابت مالك سابلومي بزحات أبنتات اللو أبزحز أوانقنا زي عمدر إثيوبيا زحسب يكونن قدم ون انتخونه بحتاويت ببعداويت مجزات زي تجزأت إثيوبيا حزبتاتا بوشت قدايوم زمص أكال بممكات دميق تاريخ الناس فرو يركبوا إثيوبيا أبوشت نوح تاريخها زقطموا صعنتو وشت انوزان بحبار بممكات نزبنات أبنت لؤلاونت هاجر مخانا نعالم أرغاغيصايا دليتن تساتفون حزبا قلبيتو ديمقراسياوي جمارو بهاجر بقول حساب تقانيو ناي صباحت انكرتي إثيوبيا نخسرح أبزحز أوان صعرتات فرم رأي جميرم يوم أبزق عزو شوعي حفشاو مرزا لعل سفرة
ዝሕዝ ታሪኻዊ አጋጣሚ ኮይኑ ይጽራሕ እቲ መረጻ ኣብ መንጎ ግዳማውን ውሽጣውን ፈተናታት ኮይኑ ምስላጡ ጥንካረ ትካላት መንግስቲ ኢትዮጵያ ጥራሕ ዘይኮነስ ህዝቢ ኣብ ዲሞክራሲያዊ ዘለዎ እምነት ዘመላኽት እዩ ልዕሊ 54 ሚሊዮን ህዝብታት ብመራጽነት ተመዝጊቦም ብመረጻ ምስታፎም ህዝቢ ናይ ዓርሱ ዕጻ ፖለቲካ በዓርሱ ንምውሳን ዘለዎ ድሌት የመላኽት ኢትዮጵያውያን በነቂስ ወጥተው የህዝብን ኢትዮጵያውያን በሓባር ወጽኦም ለዓላዋይነት ስልጣን ህዝቢ ዘረጋገጹልን በተግባር ዘርአዩልን እዩ ኢልና ኢና ንሓስብ ናይዛ ሃገር ቀጻሊ ዕጫ ንምውሳን ክንዲ ዝቁጽሪ ዘለዎ ህዝቢ ተላዒሉ ሃገረይ ከማዕብል ኢሉ ምልዓሉ ኢትዮጵያ ንቐጻሊ ዝለምለመ ተስፋ ከም ዘለዋን ክሳብ ሕዚ ዝነበረትሉ ጉዕዞ ምድንጓይ ና ገደፈቶ ምዃና ዘመላኽት እዩ የውጪ ኃይልታት ወጻን ሰላም ሃገር ዘይደልዩ ኃይልታት ተዋዲዶም መረጻ የለን መንግስት የለን ኣይትምረጽ ኣይትውጻ እናተባለ ህዝብና ግን ተሰሊፉ ክሳብ ምሸት 6 ሰዓት ድምፁ ሂቡ ዘኣመነሉ አካል መሪጹ ብሰላም ንገዙ ተመሊሱ እዩ እዚ ዘመላኽቶ ህዝብና ኣብ ህንጸት ሃገረ መንግስቲ ብኻርድን ብድምፅን እምበር ብመሳርሒ ኩናት ኣይኸውንን ዝብል ሓሳብ እዩ ዘለዎ እዚ ማለት ህዝብና ካብቶም መኽረርቲ ኃይልታት በሓሳብ ቀዲሙ ከይድሎ ማለት እዩ መረጻ ብዲሞክራሲ ስርዓት ሉዓላውነት ህዝቢ ዝግለጸሉ ቀንዲ መንገዲ እዩ ህዝቢ ዝደልዩ መንግስቲ ብድምፁ እንትመርጽ ስልጣን በመሳርሕ ኩናት ዘይኮነስ ብድሌት ህዝብ ምዃኑ የረጋግጽ ሻውዓይ ሓፈሻዊ መረጻ ፍልፍል ስልጣን ህዝብ ምዃኑ ብተግባር ዘርአይ እዩ ብፍላይ ኢትዮጵያ ኣብ ዝሕዚ እዋን ካብ ዝተፈላለዩ ኩናት መረዳእታን ካብ ውሽጣዊ ጸገማት ጸጥታ ተፈቲና መረጻ በጽቡቕ ኩነታት ምውጋን ምኽኣላ ትካላታ ምጥንኻሮምን ቆራጽነት ዲሞክራሲ ህዝቢ ዘረጋግጽ እዩ ቀንዲ መልእኽቲ ተመረጻውን ህዝቢ ኢትዮጵያ ኣፈላላይ ፖለቲካ ኳንታሎ መንግስቲ በመረጻን ብሕጋዊ ኸይድን ከምስረት ከም ዝደሊ ዘመላኽተ እዩ መንግስቴን የምመርጠው እኔ ብቻ ነኝ መንግስቴ ዝመረጽ ባዕለይን ኣነን ጥራሕ መንግስቲ ክመጽ ዝኽእል ካብ በረኻ ካብ ዱር ካብ መሳርሕ ኩናት ዘይኮነስ ካብ መረጻ እዩ በዓል ዋና ዘሃገር ኣነ ከም ምዃነይ ለዓላውነት ስልጣን ዘሃገር ኣብ ኢደይ ብምዃኑ ካብቲ ስልጣን ነኬ ዝህብ እውን ኣነ ዝብል ጽኑዕ መትከል ካብቲ ህዝቢ መጽኡ እዩ ኢትዮጵያ ጫና ቢኖርባትም ምንም እንኳን ትናንት ከትናንት ወዳ ኢትዮጵያ ጽንቶ ዋላ እኳ እንተሃለዋ ትማልን ቅድሚውን ዘብከይዋ ሃገራት ሎምውን ኢዶም ተዘይ ኣርኒቦም ነቶም መእዳው ንምሕጻርን ኢትዮጵያ በኢትዮጵያውያን ንኽትምራሕ ኢትዮጵያውያን በቆራጽነት ተላዒሎም እዮም ዜጋታት ብበዝሒ ወጽኦም ንምምራጽ ወሲኖም መሪጾም እዮም እዚ ዘመላኽት ኢትዮጵያ መርሆ ለዓላውነትን ነጻነትን እናጠናኸረት ምዃና ንርኢ ብተወሳኺ ናይ ዓርስኻ መሰል ብዓርስኻ ናይ ምውሳን ከይዲ ዝተረኣየሉ ኢለ ዝሓስብ ብሓፈሻ እንትርአይ ሻውዓይ ሓፈሻዊ መረጻ ካብ ከይድ መረጻ ብዝሓለፈ ህዝብታት ኢትዮጵያ ሉዓላውነቶም ዘረጋግጽሉ ፍልፍል ስልጣን ፖለቲካ ህዝቢ ምዃኑ ዘርአይሉን ምስረታ ህዝቢ ብመረጻ ክኸውን ከም ዘለዎ እምነት ዝገለጸሉ ታሪኻዊ አጋጣሚ እዩ ኣብ ዝሓለፈ ሰሙን ዝተኻየደ መረጻ ስልጣን ፖለቲካ ካብ ምውሳን ሓሊፉ ህዝቢ ኢትዮጵያ ምክፋልን ትምክሕትን ንጎኒ ብምግዳፍ ንሓበራውነትን ዘላቒ ሰላምን ህንጸት ሃገርን ዘለዎ ቆራጽነት ብተግባር ዘርአየሉ ታሪኻዊ ፍጻመ ኮይኑ እዩ ተዛዚሙ እዚ ውሳነ ህዝቢ ዓወት ውልቀ ወይ ጉጅለ ዘይኮነስ ንቁጠባዊ ዕቤትን ማሕበራዊ ምርድዳእን ኢትዮጵያ ወሳኒ ዝኾነ ሓድሽ በሪ ተስፋ ዝኸፈተ እውን እዩ ንጸብጻብ ሳዳት መሐመድ ሳኒ ናዝሬት በሪሁም መረጻ ዲሞክራሲያዊ መሰል ካብ ምልማድን ስልጣን ፖለቲካ ካብ ምውሳንን ሓሊፉ ሓበራዊ ክብሪ ሓደ ሕብረተሰብ ናይ ጽባሕ ራእን ህንጸት ሃገርን ዘንጸባረቕ ዓብይ መድረኽ ታሪኽ እዩ ብዓወት ዝተዛዘመ ሸውዓይ ሓፈሻዊ መረጻ ካብ ቀሊል ውድድር ፖለቲካ ሓሊፉ ህዝቢ ኢትዮጵያ ንሓበራውነት ዘላቕነትን ህንጸት ጥንኩር ሃገረ መንግስትን ዘለዎ ጽኑዕ ዕዋም ብግልጺ ዘርአየሉ አጋጣሚ ኮይኑ እዩ ዘመረጻት ህዝቢ ኣብ ውሽጣዊ ሓድነቱ ዝመጹ ፈተናታት ብብስለስ ዝተሳገረሉን ንምክፍፋልን ህልኽን ንጎኒ ብምግዳፍ ንጽባሕ ዝበልጸገት ሃገር እምነኹርናዕ ናይ ምቕማጥ ታሪኻዊ ስጉምትን እዩ የሀገረ መንግስቱን ወይም ደግሞ ብሔራዊ ጥቅማችንን የማረጋገጥ እድሉ ሰፊ ይሆናል መረጋጋጽ ሀገረ መንግስትን ብሔራዊ ረብሓን እድል ሰፊ ይኸውን ብህዝቢ ዝተመረጸ መንግስቲ ልዕልነት ሕግን ክኽበር ይሰርሕ
ረብሓታት ይረጋግጽ ብተወሳኺ ሕብረተሰብ እኹል ፍልጠት ሓልይዎ ብንቕሓት ዝተሳተፈሉ ስለ ዝኾነ ንህንጸት ብሔረ መንግስቲ ሃገርና ግድኡ ዝለዓለ እዩ እዚ ታሪኻዊ መረጻ ንኽዕወት በብብርኩት ብንቕሓት ይፍዩ ትማሊ ዝረኣናዮ ጽቡቕ ተመክሮ ጠበንጃ ካብ ምልዓል ናብ ጠረጴዛ መጺና ንተኣማመን ኢና ኢሎም ዘርእይዎ ጽቡቕ ልምዲ ማለት እዩ ሕዚ ድማ መን ይስዓር ዝብል እዩ ዝተሰዓረ አካል ተዋዲዱ ብምኻድ ንልምዓት ሃገሩ ብንቕሓት ክሳተፍ ኣለዎ ይብል አንድ ግለሰብ ዲሞክራሲያዊ የሆነውን ሓደ ውልቀ ሰብ ዲሞክራሲያዊ ዝኾነ መረጻ መሪጹ ናይ ዓርሱ ዝኾነ መሪጹ ቀጻሊ ንህንጸት ዲሞክራሲ ሃገር ዘለዎ ግደመ ውጽኡ ዘርእዩ ስለዚ ንሰላም ሃገሩ አውንታው ግደመ ውጽኡ መርአያ እዩ ኢለ ዝኣምን እዚ ውሳነ ህዝቢ ንናይ ሎሚ ወለዶ ጊዜያዊ ዓወት ጥራሕ ዘይኮነስ ንሓንቲ ሃገር ዝማዕበለት ጥንክርቲ ሃገር ንቐጻሊ ወለዶ ምርካብ ዝተገበረ ዓብዪ ሓላፍነት እዩ ኣብዚ መረጻ ዝተረኣየ ዓብዪ ዓወትን ሰዓራይነትን ዓወት ሓደ ወገን ፓርቲ ፖለቲካ ወይ ውልቀ ሰብ ተገይሩ ክውሰደ ይኽእልን ዘላቐ ሰላምን ልምዓትን ኢትዮጵያ ንምርጋጽ ህዝቢ ንሓብራውነት ዝሃቦ ድምጺ ውጽኢት እዩ ዲሞክራሲ ጉዳይ ሲመጣ 54 ሚሊዮን አንድ ላይ መጣ ማለት ጉዳይ ዲሞክራሲ እንትመጽእ 54 ሚሊዮን ብሓደ መጽኡ ማለት እዩ እዚኣቶም ምምራጽ ዝኽእሉ ማለት እዮም ካብ 120 ሚሊዮን ህዝብታት ንመረጻ ዕድሚኦም ዝፈቒድሎም ዝመጹ 54 ሚሊዮን ክሳብ ለይቲ ደው ኢሎም መሪጾም እዮም ንምንታይ መሰሎም ስለ ዝፈልጡ ስለዚ ህዝቢ ምኽባር ይድሊ በብከባቢኡ ዝወዓውዑ ዘለው ኢትዮጵያ ገዲፋትና ኸይዳ ኢትዮጵያ ዓባይ ኮይና እዩ እሱ ድማ ዘይተርፍ እዩ ዝኾነት ሃገር ዘተኣማመን ቁጠባዊ ዕቤትን ማሕበራዊ ምርጋእን ምምዝጋብ ትኽእል ውሽጣዊ ሓድነታን ትትሕሉን ዘተኣማመን ሰላም እንተዓስልን ጥራሕ እዩ የ5 ዓመት የኢትዮጵያ ምዕጻፍ ናይ 5 ዓመታት ታሪኽ ኢትዮጵያ ዝረኣየሉ 5 ዓመታት እዩ እዚ 5 ዓመት ክሳብ ሕዚ ካብ ዝሰርሕናዮ ንላዕሊ ድማ ዘድክም እዩ ኮይኑ ዘሎ ናይ ትማሊ ኢትዮጵያ ሃበ ዝቕጽሉ 5 ዓመታት ኣይንሪኣን እናተቐየረት እናተለወጠት እንተነኣሰ ዘይትልምን ዓርሳ ክኢላ ደው ትብል ሃገር ንምርኣይ ብዙሕ ልፍዓት ድኻም ስራሕ ዝደሊ እዩ እዞም ክንመርጽ ዝበሉ ካብ ዝኾነ ወገን እዚ ዓብዪ ሓላፍነት ተረዲእዎም ድልዋት ምዃኖም የተሓሳስበኒ እዩ እዚ ዓብዪ መልእኽቲ መረጻ ንቁጠባዊ ዕቤት ሃገር ወሳነ ቅድመ ኩነት ዝኾነ ውሽጣዊ ሓድነት ብምጥንኻር ሓድሽ ምዕራፍ ተስፋ ከፊቱ እዩ حز دما ناب زيناتات عداقة إنا كنسجر تملكتنا أب وان كرامات زلو مقرات إلكتريك نمنكاي تمتت هاي بيسرح له كبل أقل قلوت حيلي إلكتريك إثيوبيا أفلتهم عفت أمي سراح مسارة المعاتتي أقل قلوت قبيو لكاسا نمقرات حيلي مبقز زخون تساقمات بمصنعتي كمستفليت زاريبهم بتوساخي زارقو مسمرات نايمتكام عقمي ناي معباين أب أمارات كأندي جريدن حيلي صحين حدشتي مسرة المعاتات ناي مهناتن سرحتي بالعول وصاي يكايد كم زلوم قليسهم زلوم مقرات حيلي منكاي علمهم كساب حزي بمسرة استسرع سرعتي أب ديس أبابا حدشحن 750 كيلومتر كمون ببرك هاجر 60 كيلوتن شحن كيلومتر 74 كيلومتر زي شفن تفتيش مع خلاي مسمر كم استجبر عملاقيتهم كاب زينا وصادما زلاقي مفتحي زي ترخبلو كنات إسرائيل إيران منم عينة متقعتي عين فصمن بمبال سممع تطو مبال تقسيم مقبارن أفليتان اللهم قدما منستر إسرائيل بينامين نتانياهو هبزهب ومقلتي بوغن إيران زفصم متقعت نفرتي نقزيو دو كام زبالة أفليتان اللهم يقول مبر مس إيرانن حزب الله حنزلو عيوغزام كم زي تزازمة آتنوت بمهاب تزاريبهم يوم سراويت إيران بقدو تهيران قبل على إسرائيل تفتصمو زخون يقول متقعتي دو كم زبالت علاو غيرو لهم
ፕሬዚዳንት ትራምፕ ኣብ መንጎተን ሃገራት ብከም ሓዱሽ ዝተወልዐ ኩናት ደው ምባሉ ብምንኣድ ኣብ መንጎ ኣሜሪካን ኢራንን ዝግበር ዘሎ ድርድር ኣብ እወንታዊ ኩነታት ከም ዘለውን ተዛሪቦም ክብል ቢቢሲ ጸብጺቡ ተመልከቲ ማዕድ ዜና ቅድሚ ምዛምና ቀንዲ ዜናታት ዝዕለተ ከዘኻኽረኩም ቤት ምኽሪ ሚኒስትራት ሎሚ ኣብ ዘሳለጦ መበል 56 ስሩዕ ኣኼቡ ኣብ ልዕሊ 2 ትሪልዮን ብር በጀት ብዕምቆት ብምዝታይ ውሳነ መሓላሊፉ ኣብ ዝሓለፈ ዝተሳለጠ ሸውዓይ ሓፈሻዊ መረፃ ህዝቢ ናይ ዓርሱ ዑፃ ፖለቲካ ብድምፁ ናይ ምውሳን ድሌት ከም ዘለዎ ዘረጋገፀ ምዃኑ ተሓቢሩሎም ካብ ዜና ወፃኢ ድማ ዘላቂ መፍትሒ ዘይተረኸበሉ ኩናት እስራኤልን ኢራንን ምንም ዓይነት መጥቃዕቲ ኣይንፍጽምን ብምባል ስምምዕ ጠጠው ምባል ተኽሲ ምግባረን ኣፍሊጠን ባርከስ ተመልከቲ ማዕድ ዜና በዚ ዛዘም ስለምክታልኩም ኣዝና ነመስግን ሰላም